Avusturya'dan daha büyük olan ئاۋسترىيەدىنمۇ چوڭ بولغان بۇ ئۆزىنى ئۆزى ئىدارە قىلىدىغان بۆلگىدە خىتاي كارتىلىرىغا كۆرە 1 مىليون قازاق ياشىماقتىدۇر. ئاتلىقلار، چوپانلار ۋە تەبىئەت بىلەن يالغۇز ياشىغان ئىنسانلار ئۈچۈن دۇنيادىن ئايرىم، قول تەگمىگەن بىر جەننەت. ئىنساننىڭ قاراپ تويالمايدىغان گۈزەللىكلەر. بۇندىن 2000 يىل ئەۋۋەل كۈچلۈك ھونلار بۇ تۇپراقلاردا باشقا تۈرك بويلىرىنى ئۆز بۇيرۇقلىرى ئاستىدا بىرلەشتۈرگەن ئىدى. ئۇ بۈيۈك قۇدرەتنىڭ مەنبىيى مانا مۇشۇ يەردە ئىدى. قازاقلار ئۇ زامان شەرقىي تۈركىستاننىڭ غەربىي شىمالىدىكى ئىلى ۋادىسىگە يەرلەشكەن ئىدى. Doğu Türkistan hürriyeti her şeyden fazla شەرقىي تۈركىستان ھەر شەيدىن ئەۋۋەل ھۆرىيەتنى ھەممە نەرسىدىن كۆپ سۆيگەن قىرغىزلار بىلەن قازاقلار ياشىغان ئۆلكە. خىتايلارنىڭ سىنكياڭ، يەنى يېڭى ئۆلكە ئاتىنى بەرگەن بۇ تۇپراقلار بۈگۈن ھەم قول تەگمىگەنگە ئوخشايدۇ. ئاتقا مىنىشنى سۆيگەنلەر ئۈچۈن جەننەت. يۇرتنىڭ ئىچى بۆلۈملەرگە ئايرىلمىغان. شۇنداق بولسىمۇ، ھەر كىشىنىڭ بىر بەلگىلىك يېرى بار. كىرىشنىڭ ئوتتۇرىدىكى شەرەپ يېرى ئۆينىڭ رەئىسىگە، ئوغۇللىرىغا ۋە مېھمانلارغا ئائىتتۇر. ئوڭ تەرىپىدە بولسا ئاياللارنىڭ يېرى يەر ئالغان. قازاقچە غەربىي تۈرك ئېغىزلىرىدىن بولۇپ، خىتاي مەنبەلىرىگە كۆرە، تەخمىنەن 5 مىليون كىشى تەرىپىدىن سۆزلىنىدۇ. قازاقلارنىڭ ئەڭ مەشھۇر ئالاھىدىلىكى ئاتقا مىنىشتىكى ئۇستىلىقلىرىدۇر. قازاقلار ۋە ئۇيغۇرلار چاينىڭ ئىچىگە سۈت، سېرىق ماي ۋە تۇز ئارىلاشتۇرۇپ ئىچىدۇ. بالىلار بەك ئەركىن يېتىشىدۇ. قىرلىق بۆلگىدە ياشىغانلىقى ئۈچۈن ئاساسىي جەھەتتىن مەكتەپكە بارالمايدۇ. ناھايىتى جانغا يېقىن، چوڭ بولغاندا سۆيگۈ ۋە ئىنسانلىق تولغان كۈچلۈك كىشىلەر بولىدۇ. ئەركەكلەرنىڭ يېرى ۋە قارشىسىدا ئاياللارنىڭ يېرى. ھەر نەرسە ئۆزىنىڭ يېرىدە ۋە ھەر تۈرك ئۆيىدە بولغانغا ئوخشاش پاك-پاكىز. قازاقلارنىڭ ئۆي ئەشيالىرى، ئېگەرلەر، ئوقلار، قامچىلار ۋە كېرەكلىك بىر قانچە باغچە ۋە تېرىقچىلىق سايمانلىرى. ئەركىن ياشاشماق ۋە كەڭ تۇپراقلاردا ياشىماق سۆيگۈسى يەر يۈزىدىكى پۈتۈن تۈركلەرنىڭ ئىچىگە يەرلەشكەن. بۇ تۇيغۇنىڭ مەنبىيى ھەر ھالدا بۇ يەردە تېپىلماقتىدۇر. ئاسىيا قىتئەسىنىڭ قەلبىدە، ئالتايلاردا ۋە تەڭرى تاغلىرىدا. تەڭرى تاغلىرى جۇڭغارىيە بىلەن تارىم ۋادىسى ئارىسىغا جايلاشقان. خىتايلار بۇ ئىسىملەرنى ئاينەن تەرجىمە قىلىپ، تەڭرى تاغلىرىنى تيەنشەن دەپ كەلمەكتە. تۈركلەرنىڭ دەسلەپكى دەۋرلىرىدە سىزىلغان 15-10 مىڭ يىللىق كەچمىشى بولغان بۇ مارا رەسىملىرى يالغۇز ئانادولۇدا ئەمەس، ئورتا ئاسىيادىمۇ ئۇچرىماقتىدۇر. تەڭرى تاغلىرى ۋە ئالتايلارنىڭ باغرىدىكى مارىلاردا پات-پات ئۇچرايدىغان بۇ مارا رەسىملىرى تۈركلەرنىڭ ئەڭ قەدىمكى ئانا يۇرتىنىڭ بۇ يەرلەر بولغانلىق قانائىتىنى ئويغاتماقتىدۇر. تۈركىيەنىڭ شەرقىدە تېپىلغان كايى رەسىملىرى بولسا، تۈرك بويلىرىنىڭكى مىلادىدىن 10 ۋە 15 مىڭ يىل ئەۋۋەل ئانادولۇغا كەلگەنلىكىنى كەسكىن ھالدا بەلگىلىمەكتىدۇر. تاغلار زادىچە بىر توسقۇنلۇق بەرپا قىلالمايدۇ. تۈركلەرمۇ زادىچە بىر قۇۋۋەت مەركىزى تەرىپىدىن چېكىلىۋاتقانغا ئوخشاش، ئۇلۇغ ئالتاي تاغلىرىنىڭ ۋە تەڭرى تاغلىرىنىڭ چۆرىسىگە توپلانغان ۋە بۇ يەرلەرگە يەرلەشكەن ئىدى. تارىمنىڭ تۇز ۋە گەل چۆلى ئورتا ئاسىيانىڭ ئەڭ بۈيۈك ئېتىك ھاۋزىسىدۇر. دېڭىز يۈزىدىن 154 مېتىر پەسلىكتىكى ئايدىڭكۆل دەپ ئاتىلىدىغان تۇز كۆلى ئۆلتۈرگۈچ ئىسسىققا رەغمەن، چوبانلارمۇ، پاتىلارمۇ بۇ شەرتلەرگە تايانماقتىدۇر. سىۋىتسىرىيەلىك يازغۇچى سۋېن ھېۋېن تاكلىماكان چۆلىنىڭ گۈزەل ۋە قورقۇنچلۇق تەرەپلىرىنى ئاڭلاتقان ئەسىرىدە ئاسىيانىڭ چۆللىرىنىڭ ئېتىنى بەرگەن. بۈگۈن بېيجىڭ بىلەن قەشقەر ئارىسىدا بىر تاش يول مەۋجۇت بولماقتىدۇر. ھەر خىل خام ماددىلارنىڭ تېپىلىشى سەۋەبىدىن بۈگۈن چۆللەرنىڭ قىممىتى ئاشماقتىدۇر. ئۇيغۇرلارنىڭ ياشىغان بۇ ئۆزىنى ئۆزى ئىدارە قىلىش ھاياتىدا مۇئەززەم پېترول ياتاقلىرى، كۆمۈر، تۆمۈر، پلاتىن، ئالتۇن، كۈمۈش، باكىر، جىۋە، چىنكو، گۇڭگۇرت، ئالماس ۋە يېشىم ماددىلىرى تېپىلماقتىدۇر. خىتاينىڭ غەرب ئايالىتى شىنجاڭنىڭ ياكى شەرقىي تۈركىستاننىڭ يۈز ئۆلچىمى 1 مىليون 600 مىڭ كۋادرات كىلومېتىر بولۇپ، تۈركىيەدىن ئىككى ھەسسە، ئاۋسترىيەدىن 20 ھەسسە بۈيۈكتۇر. چېگرا تونۇماس بىر دىن كەبى يېيىلىپ كەتكەن تېلېۋىزىيون ئانتېننىلىرى، ئالتۇن ۋە پېترول بىلەن شۇغۇللانغان ئىنسانلارنىڭ كاپالىرىندىن تەشكىل تاپقان شەكىللەر. ئامېرىكىنىڭ كاۋبويلار دەۋرىنى خاتىرىلىتىدىغان بىر كۆرۈنۈش. تېخىمۇ ئاددىي، تېخىمۇ تىنچ ۋە تېخىمۇ گاداي، ئەمما ئۈمىدۋار. بۈگۈن بېيجىڭ بىلەن شەرقىي تۈركىستان ئارىسىدا بىر تۆمۈر يول باغلانتىسى مەۋجۇت. ئەمما تاش يول توشۇمىچىلىقى تېخىمۇ تېز ۋە تېخىمۇ ئىقتىسادچان ئۇلاشما شەكلى بولۇپ، بۇ يەردىمۇ تەرجىھ ئېتىلمەكتە. تۈركلەرنىڭ ماكارنىسى قول ئىشى بىلەن، ئۇستا ئەللەر بىلەن، ياش ئوت-ياش ۋە قوينىڭ گۆشى بىلەن ئېتىلگەن ئەل ئىشلىرىنىڭكى تائامىنى تاتقىلى بولىدۇ. تۇپراق چەكسىزلىكىدەك قەدەر كەڭ ۋە نۇرغۇنلىغان بالىلار بۇ يەردە تېخىچە بەرىكەتنىڭ سىمۋولى بولۇپ كۆرۈنمەكتىدۇر. ئۇيغۇرلارنىڭ تارىخىي يەرلىشىم مەركەزلىرىدە يۈز يىللارنىڭ گىلەمچىلىك سەنئىتى پۈتۈن جانلىقلىقى بىلەن ياشىماقتىدۇر. بۈگۈن قوللىنىلغان تېخنىكا بىلەن كۆچمەنلەر تەرىپىدىن توقۇلغان بۇ قەدىمكى تۈرك گىلىمى قىسقا بىر زامان ئەۋۋەل خوتەن يېقىنلىرىدا ئات ۋە مىنگۈچىسىنىڭ بىرلىكتە كۆمۈلگەن كونا بىر تۈرك مازىرىدا تېپىلغان. بۇ گىلەمنىڭ 2000 يىللىق بولغانلىقى بىلىم ئادەملىرى تەرىپىدىن ئىسپات ئېتىلگەن. گىلەمنىڭ بولغانلىقى ئېيتىلىدۇ. ئالاھىدىلىكلىرىنىڭ بىرى ھەم ئائىلە ھاياتلىرىنىڭ قۇسۇرسىز بولۇشىدۇر. ئايال كىشى ئۆينىڭ ئىچىدە ئاساسىي جەھەتتىن چەكسىز بىر ھاكىمىيەتكە ساھىبتۇر. ئوغۇللىرىڭنىمۇ، قىزلىرىڭنىمۇ ئىگىلىك ۋە تەربىيەلىك يېتىشتۈر. ھەم بۇ دۇنيادا، ھەم ئۇ دۇنيادا پايدىسىنى كۆرىدۇ. تۇرپاندا